ڪنهن جي هي لڳي جيء ۾ جهوري، لڳي جيء ۾ جهوري، لڳي جيء ۾ جهوري، جنت خيران تان گهوري، جيجل جتن جي لڳي جيء ۾ جهوري، جنت خيران تان گهوري ڙي، جيجل جتن. نه ان نه پاڻي، اچي موئي منهن پئي آ، هاڻي خدا ڪري ڪو ڏينهن گذري. پر ڪاٿي ٿو ڏينهن گذري. موئيء جو نڀاڳ ٽوڙڻ لاء وڃي ته پويان ڀونڊو ٿي ڏئي ڇڏيانس، پوء ڪو موئيء جو نڀاڳ ٽوٽري. ۽ ڳالهه ته ٻڌ، هي مون کي ڏسي ڪهڙيون پئي دل ۾ ٻليون سورين؟ اڙي دل ۾ ٻليون ڪونه سوربيون هن، بس بيون سوربيون هن. جي نٿو ڳالهائڻ اچئي ته ڪنهن کان پڇي ڳڇي پوء ته ڳالهائيندي ڪر. ۽ تسبيحون سورڻ وارا مهانڊا ۽ پڌرا، ۽ تنهنجي شڪل تي ته سڄو ڏينهن شيطان پيو ناچ ڪري، تون وئين تسبيحون سوريندي. اڙي منهنجي ته کڻي منهن تي شيطان آ، پر تون ته سڌو سنئون شيطان سان شادي ڪيون هن کي گهر ۾ ويهاريون ويٺي آن، ها؟ پوء شيطان ۽ زال کان وڌيڪ ڪا ڌوتي ٻي؟ مائي توسان ڪير پڄندو، توسان ته وات هڻڻ ئي اجايو آ. اڙي جڏهن خبر به اٿي، پوء ڪهڙو لاچار اٿئي منهنجي منهن چڙهڻ جو؟ تنهنجي سڪ لڳي هئم، تنهنجو مهانڊو ڏسڻ جو شوق ڪونه هو مون کي. جيجي نياپو موڪليو هو ته ڏائڻ خيران کي به پاڻ سان گڏ وٺيو اچجان ته گڏجي ونهوان تي هلنداسين. پر هلي ٿي ته بسم الله، نٿي هلي ته ويٺي ڌوڙ پاء. اڙي پوء به مان گهر ويٺي ته ڌوڙ پايان ٿي پئي. هاڻي تون مهلائتو وڃ، وڃي اوڙي پاڙي مان جيڪا ڌوڙ اڏري ٿي نه، سڀ پاڻ تي وسائيندي وڃ. وڃ. وڏي ڪا ڏائڻ آ نڀاڳي رن آ بت. ڳالهه ته ٻڌ، ڇا پئي ڪيائين؟ اڙي ڇا وري ڇا ڪيائين مائي؟ ڇا وري مکڙ پئي ٿو مٿو سڙئي پيو. مان تنهنجي نڀاڳ کي ٽارڻ جي لاء سوڻ پئي ڪيان. ها، اي وڏي ڪا ڏائڻ نڀاڳي رن آ، الله ڪندو مرندينء نه ته قبر به جاء ڪانه ڏيندئي ۽ ڪيڙا پوندئي ڪيڙا، مار خدا جي پئي، خدا جي خوف کان ڊڄ. ها، مڙسئين جيڪا پرائي رت پيتي آ نه، اهو چئي ٿو ته وڏو پلاٽ تنهنجي لاء وٺي ڇڏي ته وڏي قبر ٺهئي. قبر به جاء نه ڏيندي، ڪيڙا پوندا. وڏي آئي آ پير پوٽري پٽڻ واري. هاء هاء، نه گهر اٿئي نه تڙ اٿئي، اهو اٿئي بوڇڻ ڪلهي تي. پهتي پهتي، آئي ڙي آئي. هن کي جيجي اچي ستو هو پيو هو مون کي وٺ. واهه ڙي مائي خيران واهه تنهنجا ڀاڳ. مان ته ڳوليو پئي بر ۾ پر هي وڳو ته ملي ويو گهر ۾. سو به ٺهيل ٺڪيل سپيل. واهه ڙي خيران تنهنجا نصيب. هاڻي ته هي وڳو رئيس جي شاديء ۾ پائي ٺهي ٺڪي ٺٺ ڪندس ٺٺ. جڏهن نه ڪوئي مون کي ڏسندي ته اصلي ننهن کان وٺي چوٽيء تائين باهه لڳي ويندس باهه. اڙي خيران کي ڏسي ڪيئي سڙي وينديون، جي هيء به سڙي ته ڪا وڏي ڳالهه ناهي. الاهي دير ٿي وئي آ، گهر به اڪيلو هيو، موئي ڪٿي ڏئي نه وئي هجي گهمري. الائي ڪاڏي ٿي هلي وڃي، ماني به نٿي رکي وڃي گهر ۾. ڇا آهي ڇورا، سڄو گهر کڻي مٿي تي کنيو اٿئي. بک لڳي آ، ماني ڏي. ملئي ٿي ماني، ويهه ويهه. امان، ماني ڏي، ڏاڍي بک لڳي آ. پٽ، پڻهين مون لاء نئون وڳو آندو هو، تو ڏٺو ته ڪونهي؟ امان، مون کي ڪهڙي خبر. تون ڪٿي هئين؟ گهٽيء ۾. خيران کي پنهنجي گهر ڏانهن ايندي ته ڪونه ڏٺو هيئي؟ امان، ماسي خيران ته پنهنجي گهر جا روز چار چڪر لڳائيندي آهي. پوء مون کي ڪهڙي خبر ته تون ڪهڙي ٽائيم ۽ ڪهڙي چڪر جو ٿي پڇين. هم، پوء پڪ ان نڀاڳي خيران جا ڪم آهن. اڄ انهيء کي ڪانه ڇڏيندس. امان ڪاڏي؟ مون کي ماني ته ڏئي وڃ نه. نه سائين هٿ ڏنا اٿئي، پاٽ جي هيٺان ماني پئي اٿئي، وڃي کائجان، تيسين آئون انهيء نڀاڳي جي سار لهي اچان. هو اهي ڏينهن منهنجا الهه توکان مان گهريا ها، توکان مان گهريا ها. هو اميدن ڏسڻ لئه توکان مان گهريا، هو مرادن پسڻ لئه. خيرا، هي وڳو ته پيو هيئي نه، پوء مون کي ڪيئن چئي ته وٺيو اچ؟ اڙي پريل، خيران جي سر ڏي خير هجي، خيران کي مولا ڏيندو آ ته هيئن ڇپر ڦاڙي ڏيندو آ. خيران، او خيران! اوئي هو، ڦٽو آسمان، هاڻي ڏيس منهن. اٿ مئا، اٿ، جلدي ڪر، ٻاهريون در بند ڪر، جيسيتائين مان وڳي جو بلو ڪيان. ها؟ هي اهو وڳو آ؟ اڙي ڇڏ وڳي جي جند، وات نه پٽ، وڃ در بند ڪر، تڪڙ ڪر، ڀڄ، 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 ڀڄ. او خيران! اوهو اچئي ٿي بلا. ڪاڏي ادي، ڪاڏي؟ ڪاڏي، ڪاڏي هيڏانهن ٿي. او مائي، مائي، مان ته هن مصيبتن مان ڦاسي ويس. ورهن ساڻ ڪارجن ٻوڙا. لڳي ٿو ته منهنجي اکي ڏاڍي پٽجي پيو. ڪٿي آ؟ خيران ڪٿي آ؟ او ادي منهنجي ڀيڻ تون حڪم ڪر. مون کي ٻڌاء ڪهڙو ڪم آ خيران ۾؟ آئون پڇان ٿي اهو ٻڌاء خيران آهي ڪٿي؟ او ها ادي خيران اندر ڪپڙا ٿي لڪائي. نه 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 او ڪپڙا ٿي مٽائي ادي. خيران اندر ڪپڙا ٿي مٽائي. تون چوڪي ٿو ڏينس ڇا؟ گهٽ ڳالهاء گهٽ ڳالهاء. ها هي چوڪيدار ڀلو اٿئي. جي ضرورت پوئي ته وٺي وڃيس. اهڙو چوڪيدار مون وٽ ويٺو آهي، تون رونڊڙي ٿي وئي آهين نه، منهنجا هٿ سلامت آهن، چئين ته ان کي به تو ڏانهن ڏياري موڪليان. اڙي خيران جي سر ڏي خير هجي، اهو جيڪو تو وٽ هاٿي ويٺو آهي نه، اهو پنهنجو پاڻ ئي نٿو بچائي سگهي ته ٻين جي چونڪي ڪهڙي ڏيندو. موئي، هاڻي گهڻي ڏياڙي نه هڻ، فٽا فٽ منهنجو وڳو موٽائي ڏي. وڳو؟ ڪنهن جو وڳو؟ ڪهڙو وڳو؟ ڪنهن وٽ رکي وئي هئين وڳو؟ خيرا! هاڻي چپ ڪر مئا کڳا، تون ته پاسي تي ٿي بيهه، هل هيڏي هيڏي ٿڙ. موئي، مون کي خبر آهي، منهنجو وڳو تو وٽ آهي. هل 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 هاڻي هل، ڳالهه هيئن ٿي ڪري پئي ڄڻ ڪو وڳو مون وٽ رکي وئي هجي. نڪر هتان ته هاڻي گوڏا نه ڪٽيائي. بلي، گوڏا ٿي ڀڃي، ڇا لاء گوڏا ڀڃيندي، کارائين ٿي ڇا مون کي؟ ڏسان ڪيئن نٿي مون کي وڳو ڏين. او ادي، تون ڳالهه ته ٻڌ. آئون چوين ٿي مئا تون ته وچ مان پري ٿي ته هن ڏائڻ کي ته آئون ڏسانس. ڇا ڪندينء تون؟ ها ڇا ٺاهيندينء؟ ادي منهنجي ڳالهه سمجهڻ جي ڪر منهنجي ڀيڻ. ڇا سمجهان تون پهتي پري ٿي ته آئون هن جي خبر ته وٺانس. پري ٿي تون پري ٿي پري ٿي پري ٿي هيڏانهن ٿي هيڏانهن پري ٿي پري ٿي ته تون اڙي تون ڪڏ ڪونه او هاڻي سر ٿي وڃائين. تڏهن ته ڪنهن سياڻي چيو آ، وڙهن سان نه پٽجن ٻوڙا. ته مون کي ڪهڙو لاچار جو بيٺو ٿو پد رکان مان. وڃي کڏ ۾ پون، پاڻهي وڙهي نبرنديون رنون پاڻ ۾. ڳالهه ٻڌ، جيڪڏهن سڀاڻي جي ڏينهن منهنجو وڳو نه پهتو نه، تنهنجي گهر کي مون باهه نه ڏني آهي نه، منهنجو نالو به جنت ناهي. مصيبت پويس. ها، باهيون ٿي ڏي گهرن کي، گهڻا گهر ساڙيا ٿي. هاڻي تون هيڏي رڳو اچ، جي مان تنهنجون ٽنگون نه ڀڳيون ته مون کي به تون خيران ڪري نه سڏجانء. ها، هاڻي جي تون هيڏي وري ته پرتي آئين آن منهنجي گهر ته جيئن تاء گهمائي نه ڪڍيومانء ته مون کي به مڃجانء. هوڏانهن ڪو ساک تي ڳالهه ڪري، هيڏانهن خانو جي ڳالهه تي ڀروسو ڪري سگهجي ٿو. اهي تنهنجا لفظ آهن خانو. ڇا چوندو هين؟ جيڪڏهن خانو جو وعدو ڪوڙو نڪري ته خانو پنهنجو پاڻ کي گولي هڻي ڇڏيندو. هاڻي ٻڌاء. پنهنجو پاڻ کي گولي هڻندين يا اهو ڪم به مون کي ڪرڻو پوندو؟ ڏسي ڇا ٿو رئيس موسيٰ خان، هي رپيٽر اٿي. هن جي چيمبر ۾ مون ڪارتوس وجهي ڇڏيو آهي. خانو جي زبان تي شڪ ڪرڻ کان پهريان مون مٿان گولي هلائي ڇڏ. ڏک نه ٿيندو. خانو موت کي قبوليندو پر وعدي خلافي ڪڏهن به نه ڪندو. هيء وعدي خلافي ناهي ته ٻيو ڇا آهي خانو؟ دشمن بندوق جي نوڪ تي هجي ۽ اها بندوق خانو وٽ هجي ۽ دشمن صحيح سلامت گهر پهچي وڃي. اها وعدي خلافي ناهي ته ڇا آهي خانو؟ ڇا آهي؟ چار ڏينهن زندگيء جا دشمن کي خيرات ۾ ڏيڻ سان ان جو موت ڪونه ٽرندو. واعدي سان گڏ ڪجهه دوستي جا ڀرم به رکڻا پوندا آهن. دوست جي دوستي نڀائي آيو آهيان. پنهنجي زبان کي پاڻي ڏيڻ لاء صرف چئن ڏينهن جي توهان کان مهلت ٿو گهران. خانو، مٺل گهوٽ ٿو ٿئي گهوٽ. ان جون لائون موت سان لارائيندس. ٽئين ڏينهن تي هن جي ڄڃ نڪرندي. چوٿين ڏينهن هن جا ڪانڌي گڏ ٿيندا. سڀاڻي رات ادا جو ڪاڄ آ ڪاڄ. ڪاڄ کي ڪانڌپي ۾ مٽائڻ خانو چڱي طرح ڄاڻي ٿو. رات ادا کي ميندي لائيندا. مينديء جو رنگ رت ۾ مٽائي ڇڏيندس. هينئر ادا جي حويلي ۾ سهرا ٿا هلن. سهرن جو سر ماتم ۾ مٽجي ويندو. تنهنجي واعدي جو اعتبار آ خانو. وڃ وڃ، ڏني مانء چئن ڏينهن جي مهلت. چئن ڏينهن کان پوء مان لاش ڏسڻ ٿو چاهيان، لاش. پوء اهو ادا مٺل جو هجي يا تنهنجو. ادا مٺل جو لاش نه ئي سهي خانو، پر تون پنهنجو لاش واعدي خلافي ڪري ضرور موڪليندين. ايترو تنهنجي زبان تي اعتبار آ خانو. لاش توکي ضرور ملندو رئيس موسيٰ خان. خانو پنهنجي وعدي کي نڀائڻ لاء لاشن جي ڏاڪڻ ٺاهي به مٺل خان تائين ضرور پهچندو. پوء کٽ کٽائي شاهه. خيال آ قسمت جو، جڏهن ٻئي آمهون سامهون بيٺاسين ته هڪ جو لاش ضرور ڪرندو. پوء گهرائي وٺجانء لاش پنهنجي کوٽايل قبر ۾ دفن ڪرڻ لاء. نصيبا، صحيح صحيح ٻڌاء، ڇا تون هن شادي مان خوش آهين؟ ڀاڄائي، پهريان مون کي تون ٻڌاء، ڇا تون پنهنجي شاديء مان خوش آهين؟ ڇو، مان توکي خوش نظر ڪونه ٿي اچان؟ پاڻ کي خوش رکڻ جي ڪوشش ته ڪرين پئي، پر خوش آهين ڪونه. مان ته خوش آهيان يا نه، پر تون پنهنجو پاڻ کي حويليء ۾ خوش نه رکي سگهندينء. خوش نه رکندس پاڻ کي ته پوء ڇا ڪندس؟ هونء به ڪڏهن اسان کان پنهنجي مرضي پڇي وئي آهي، پوء خوش رهڻ کان سواء ٻي ڪهڙي واٽ آهي؟ پر نڪاح مهل ته اسان کان پڇندا آهن نه ته فلاڻو پٽ فلاڻي جو توهان کي قبول آهي يا نه؟ کڻي اسان اتي ئي انڪار ڪيون. ڪنڌ تي ڪهاڙي رکي اسان کان اسان جي مرضي پڇندا آهن ۽ ٽي شاهد نه ٽي جلاد اچي مٿان بيهندا آهن. ان وقت ڪا دلير عورت هجي جيڪا پنهنجي همت ساري سگهي. باقي اسان جهڙيون اسان جهڙيون ته هرڻيء جيان ڪنبڻ شروع ڪنديون آهن. دل ۾ الله الله هوندي آهي ۽ زبان سان ها ها چئي ويهنديون آهيون. جنهن کي هو اسان جو راضپو سمجهي ان جي حوالي ڪري ڇڏيندا آهن. پوء خدا ئي ڄاڻي اهو نڪاح حق ٿيو يا اسان سان نسورو ناحق. مار پئي ڏائڻ جي سر کي، منهنجو نئون نئون وڳو چورائي کڻي وئي آ. اڃا هڪ ڀيرو به مون نه پاتو. الله ڪري اڄ رئيس جي شادي ۾ پائي ته اچي. جي ماين جي اڳيان منهن نه لهرايو اٿمانس نه، منهنجو نالو به جنت ناهي. ها. وري توسان ڪهڙو ناحق ٿيو آهي جو منهن لڙڪايو ويٺو آهين. الائي ڪهڙي گاڏي نڪري وئي اٿس. جنت، خدا کي مڃ. منهنجو بلڊ پريشر پهرين مٿو ٿو ڦاٽي. تون اها ڄاڙي نه هڻ. لٺيون هڻي اهڙي ڌمال ڏيندومانء جو ياد ڪندينء. بلي، سهپ اٿئي گهڻي جو ڌمال ڪڍندين. لٺ مون کي هڻندي ڪرندي وڃي پاڻ. هه، اجايو اهڙو جوکم وارو ڪم نه ڪر، نه ڪر، ٽنگون ٻانهيون پنهنجون ڀڄي پوندئي. پوء اوڙي پاڙي واريون مايون چونديون ته پيري ۾ ويچاري مڙس کي معذور ڪري کٽ تي ويهاري ڇڏيو اٿس. واهه لڳي ڪا تهار انهن کي، ماڻهو ايندو آ ٻاهران تتو ته وڃي گهر ۾ ڪو ويهي ساهه کڻي، پر توهان جهڙيون رنون مصيبتون گهر ۾ هونديون نه ته ڪنهن کي ساهه کڻڻ ڏينديون ڇا؟ ها؟ وڃي کڏ ۾ پئو، مون سمجهيو ته سور سيني ۾ سانڍيو ٿو وتي، پڇي من ڪو هلڪو ڪيانس، مون کي ڪهڙي خبر ته پيرن کان وٺي چوٽي تائين تون باهه لڳو ٿو وتين، وڃي کڏ ۾ پئو، منهنجو ڪهڙو ڪم جو توکان پڇان، توسان ته ڳالهائڻ ئي اجايو آ. آئون ته دروازي کان اڃا ٽپي اندر ٿيندو آهيان ته تنهنجي وات مان لفظ جيڪي نڪرندا آهن ڪلاسن جيان بست وانگر ٺڪ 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 ٺڪ، اڃا تون چوندي آهين خير صلاح ئي ٿي ڳالهايان. جڏهن بگڙي پئي ڳالهائين ته منهنجو ڪهڙو اثر ٿيندو، اهو ته خدا ئي ڄاڻي ٿو. جيڪڏهن وات مان بست ٿا نڪرن ئي، منهنجو بشر ڪهڙو ٿيندو؟ ها، آء لاء بچندس الاء وڃي الله کي پيارو ٿيندس. هاء هاء، توسان ته وڏو ناحق آ، ڳالهايان نه ڳالهايان. چڱو چڱو، هاڻي مٿو نه پٽ، وڃان ٿي جيجي ڏي، نياپو ڪيو اٿس. اتان وينديسين ڪنوار کي سينگارڻ. رات رئيس جو نڪاح آهي، اها ته توکي خبر هوندي. آهين توائي، تنهن ڪري توکي ٻڌائي ٿي ڇڏيان، ڇو جو تنهنجو دماغ ڪم ڪرڻ هاڻي ڇڏي ڏنو آ. جنت، حويلي ته ڇا، پر وڃ نه جهنم ۾ پئين ته به توکان آئون ڪونه پڇندس، ڪونه پڇندوسئين. وڃ نڪر هتان. مهرباني ڪر، هتان نڪر ته منهنجو دماغ ٺري. ته سوچڻ جهڙو ٿيان. ها، بئنڪ جا کاتا منجهي پيا اٿس، سو دماغ جڏان ٺريس، ويهي ويچارو سوچيندو. مئا، اهو سوچڻ ڇڏي ڏي، ڇڏي ڏي، اجايو سوچي سوچي ملڪ کي وڙهائيندي. تنهن کان سٺو اٿئي ته سوچ ئي نه، تنهنجو دماغ تنهنجي فائدي ۾ آهي، اجايو دماغ تي زور ڏئي ڏئي پنهنجون وايون بتال نه ڪر. جنرل تر، خدا کي مڃ ته تر مون وٽان نڪر. جي ڏنومانء باٽو تان ڪنڌ وارو ته مٿو ڦاڙي وجهندومانء هاڻي ڪنڌي لڙڪي پوندينء. نڪر، ڪا مهل ٿي اٿئي يا سانجهياري ڪر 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 لاء به ٿئي رڳو. هل ڏس ته سهي، کائي کائي مينهن ٿي پئي آ، نه ٿس ڪا سوچ، نه ٿس ڪو الله سائين هن کي دماغ ڏنو، رڳو ٿي سڄو ڏينهن کائي گهر ۾، سڀ مال ڪمدار کائي ڳڙڪائي وئين. اي ڪاڏي ڪاڏي اها ٽاٽ ڦوڪ ڪيون ڪاڏي ٿو نڪتو وڃي پيو. رات وڏيري جو نڪاح آ وڃان ٿو اوڏانهن. اڙي خيران جي سر جو خير هجي. رئيس جو نڪاح آ رات جو تون هن مهل ئي ٿو وڃين پيو. ڇا تون وڃي اوطاق تي ٻهاريون ڏيندين يا ڇنڪار ڪندين. منهنجي مرضي آ تنهن ۾ تنهنجو ڇا؟ رئيس جي اوطاق ٻهاريان يا ڳوٺ جون گهٽيون. اڙي تون ڀلي وڃ، وڃي رئيس جا اهي پٽواڙا صاف ڪر ٻهار، مان توکي ڪونه ٿي روڪيان پئي. منهنجو چوڻ ايترو اٿئي ته ٻه منٽ ترس ته مان ڀي تيار ٿي اچان. ڇو؟ تون به پٽواڙا هلي صاف ڪندينء ڇا؟ هاڻي داناء نه ٿي، تون اتي بيهه ته مان تيار ٿي اچان. اڙي ري، توکي پاڻ سان گڏ وٺي هلان. مون کي ماڻهو پنهنجي مٿان ناهن کلائڻا. ڀلي مڙس ته ڏسو جنهن کي ماڻهن جي کلڻ جو خوف ٿو ٿئي پيو. هاء هاء هاڻي آهينو کڻي اچي ڏيکاريانء. هڪڙو ڏند ته وڃي بچيو ٿي اڃا به پاڻ کي فينسي ٿو سمجهي پيو. هاڻي هل هل هلي تيار ٿي مان بيٺو آهيان. ڇتي نه ٿي رن. اڙي ڙي هي تيار ٿيندينء ڪهڙا بي سهي وڳا پيا اٿئي جو وڃي پائيندينء. او رن ائين سهي آهين اچ ته هلون. جهڙيون پنجويهون تهڙيون سو، تو مٿان ڪو به فرق ڪونه پوندو. اڙي خيران جي سر جو خير هجي، جي تو نئون وڳو نه وٺي ڏنو آ ته خير آ. مون وٽ نئون وڳو پيو آ، مان پاڻهي پهري ٿي اچان پئي، تون ٻه منٽ ترس ته مان تيار ٿي اچان. وڃ جلدي اچ، جلدي اچ. ڇا هي اهو وڳو ته ناهي، جنهن جي ڪري پهريان به پٽڪو لٿو؟ جي وڳو اهو آ ۽ پائي مون سان گڏ ٿي نڪري ۽ خدا نه ڪري جنت گهٽي ۾ ملي وڃي، پوء منهنجو ڇا ٿيندو؟ پهريان جيڪا ٿي سا گهر ۾ ٿي ۽ هاڻي گهٽيء ۾. نه ابا، ان کان اڳ جو هيء مصيبت تيار ٿي اچي ڳاٽي ۾ پئي، ڀڄ پريان، ڊاهه پير، ان کان اڳ جو هيء اچي وري ڳاٽي ۾ پئي. اڙي او پرو، پرو، اهو ڪاڏي ٿو وڃي پيو؟ هي مان تيار ٿي آئي آهيان. اڙي، تون ائين پنهنجي سڪي لڌيء کي هتي ڇڏي اڪيلو هليو ٿو وڃين پيو. اڙي منهنجي سڪي لڌي، منهنجي هيانء جي پار، آجا. اي هاء، هاڻي ائين به پاڻ نه وڻان. هي ته اهو ئي وڳو آهي. ۽ هاڻي اهو ڇا ٿو چتائي ڏسين پيو؟ هلو هاڻي هلڻ جي ڪر. اڙي هيڏي مئا هيڏي. اڙي ڪهڙو پوليس ڪڍ پئي ٿي جو واهه مينهن ڪيون ٿو وڃي. بيهه ته سهين. زبان ته ڪيڏي تيز ٿي هلئي. ها باقي وک کڻڻ کان ٻرو ٿو وٺئي. هلو. جل تو جلال تو آئي بلا ٽال تو جل تو جلال تو آئي بلا ٽال تو جل تو جلال. هاڻي هل هل اڳ ۾ هل. هل هل. جلال تو جلال تو آئي بلا ٽار تو جلال تو جلال تو آئي بلا ٽار تو. هي وڳو ته مون وارو آهي. چوري جو وڳو پائي هار سينگار ڪري ائين گهر مان نڪتي آهي ڄڻ مڙس جي ٻي شادي ڪرائڻ ٿي وڃي. هون. بيوقوف بازار ۾ ڪڏهن نه نجي ساڻ. پهريان ٽٽائي پاڻ، پوء سار لهي سنگت جي. هل اڳتي ڏانوڻ ڇو پئجي وياسين. او ادي منهنجي ڀيڻ تون جيئن چوندينء مان تيئن ڪندس هڪ وڳي کان مان توکي ٻه وڳا ڀري ڏيندس. پر او ادي او منهنجي ڀيڻ هتي ۾ اسان جو تماشو نه ڪڍ. هڪ نه منهنجي ڀيڻ توکي ٻه ڀري ڏيندس. اڙي ڪهڙيون مليون اٿئي ڪپڙن جون ته تون ٻه ٻه وڳا ڀري ڏينديس. ها اسان ڪو چوري ڪئي آهي ڇا هن جي ته تون وڳا ڀري ڏينديس. ڇو وٺي ڏينديس وڳا؟ ڏس پوڙها تون جيڪڏهن گهٽي ۾ تماشو ڪونه ٿي ڪريان. سڀاڻي تائين منهنجو وڳو مون کي ملي وڃي، جي نه مليو نه ته خيران کي هاڻ کڏ ۾ پوء تون جٿي به ملين نه ته. ها اتي تون ڀاڪر پائي کڻي دسجانس. بس نه. موهي تون ماٺ ڪر توسان نه آهيان. اڙي ٻيو نه ته ڇا ڪندينء؟ هي سمجهي نٿي هن کي بيهه. ادي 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 منهنجي ڀيڻ مان سمجهي ويس. اڄ جو اڄ توکي وڳو ملندو پر جي مان توکي نه ڏيان نه مان جتي به توکي ملان منهنجو پٽڪو ڌوڙ ڪجان. سياڻو آهين سمجهي ويو آهين. هل پٽ. او خيران خيران خدا جو خوف ڪر، هي ته عزت بچي وئي، جي ڀري گهٽيء ۾ توهان ائين وڙهندؤ ته راڄ وارا به ڇڏائڻ ڪونه ايندؤ. هل هل. اڙي خيران کي سر جو خير هجي، ڪير ٿيندو آ جيڪو خيران کي هٿ لائي؟ ها ڏسان ته سهي. هل هل هٿ لڳو ڪري هل هل. هل. ابا، سج لهڻ تي آهي. مهلائتو ڏوڀ ڪري وٺو، مٿان رئيس جي ڄڃ به اچڻ واري آ. ڄڃ؟ ڄڃ ڇا جي بابا؟ پٽ، رئيس جو رات نڪاح آهي. او بابا، صرف نڪاح آهي. رئيس مولوي کي وٺي ايندو، ٽي شاهد ساڻ ڪري، نڪاح ڪرائي ادي کي وٺي ويندو. اهو نڪاح به تڏهن ٿيندو جڏهن رئيس اسان جا شرط پورا ڪندو.